نملس نبويتو مئنت سلامنا كاب سماي وريدو كابتا نصهتدو غويتاتو وليدو نايت مالي مرغم بموتو سعيرو حارا اوصينا انسيطان اسيرو حارا اوصينا انسيطان اسيرو نمهلل كلنا نؤتونا زابيتو وهدت حدنتنا ايو املاخنا زفوتو نحدحنا نفقر حبرنا نزمر نفقاد املاخنا نحقو نخبر نفقاد املاخنا نحقو نخبر كابويتو زرحيق انت ايو مخنياتنا انت ايو تمشتر نحتاتو وشتنا كفو حساف يخون مخرج الاينا دحنتنا زيفوتو مقراونا املاخنا ناو جنت كيناتو ذكر خرنا ناو جنت كيناتو ذكر خرنا نا املاخ كين قرب مانيو زرحقنا ننفسنا نمرمر نقراو ناو قويتانا وعلاتو نذكر تزقبرنا نسمو نصوع سلامو خبنا نسمو نصوع سلامو خبنا بصلت نقرب كاتنا بيتنا اما عمو حطيات نوصا بصدق يبرخ نا املاخنا نقرب لا املاخنا نقرب نصحف حدش تاريخ قريبنا نولو يقرتا نتي ابو صدقي نتلع القويتا ابويتن الرخي كبنا محرت حجن جمرو ناينسها هيوت حجن جمرو ناينسها هيوت عدو لاينا هبو نتي صلاينا اصقارنا نلوسو قال قدس املاخنا او غيزه فتنا ولا تودغنا او غيزه صوا ولا تحزننا بصوم صلتن نعرفا نفسنا بصوم صلتن نعرفا نفسنا من قد املاخ نكتل نسو يزحشنا قدس يومو قدسات منو فهمت زبلنا ولدنات نورث سمو كنا مسجن يفوتيرنا نزمر نمسجن برهان لبسنا نزمر نمسجن برهان لبسنا داويت زمر ويسبك إزرا داويت زمر ويسبك إزرا زايبلو هاليلويا زايبلو هاليلويا زايبلو هاليلويا زايبلو هاليلويا قدس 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 يا وتويهر وكل فترات كمسكن زنبر دنك يزفانو كيتنا تعبي محرات بزحيو دخات الزنابي زايبلو هاليلويا زايبلو هاليلويا زايبلو هاليلويا زايبلو هاليلويا إكسابير مسايو زوالن يلن عفتي دغدغ ظلمات تزفحن يلن حيلا يقل سمي قرمان عيزا نفسي أو قال عيزا خنا أرحيق صلاتي زايبلو هاليلويا زايبلو هاليلويا زايبلو هاليلويا زايبلو هاليلويا صلاتين تبلو لمن تاي تمسكن حاتيات كابزحيو تسفاق يبلكن دخامي زينعق محرات امينه كم داويت كمزرا كزمري انا زايبلو هاليلويا زايبلو هاليلويا زايبلو هاليلويا زايبلو هاليلويا عتم تجنقوا بمدراوي هوات زنفر يكونن عوزي زكئلت سبحان قدسان سماياوي تاكر أملاخي النايو نوان بالحرر زايبلو هاليلويا زايبلو هاليلويا زايبلو هاليلويا زايبلو هاليلويا سلازي زعره من يزخبره سلازي دلايا من يزولده
ንስ ዘይሓለፎ ፈሰማይ ከወነን ጎይታና እዩሞ ይኹነና ኣሜን እንዘይብሉ ሃሌ ሃሌሉያ እንዘይብሉ ሃሌ ሃሌሉያ እንዘይብሉ ሃሌ ሃሌሉያ እንዘይብሉ ሃሌ ሃሌሉያ እግዚአብሔር ምሳዩ ዝጐድለኒ የለን ኣብቲ ድቕድቕ ጽልማት ዘፍርሕኒ የለን ሓይለዩ ገልጽመይ ግርማ ናይዛ ነፍሰይ ኣብ ጎነይ ዝኾነ ኣርሒቑ ጸላተይ ዳዊት ይዘምር ወይሰብክ ዕዝራ ዳዊት ይዘምር ወይሰብክ ዕዝራ እንዘይብሉ ሃሌ ሃሌሉያ እንዘይብሉ ሃሌ ሃሌሉያ እንዘይብሉ ሃሌ ሃሌሉያ እንዘይብሉ ሃሌ ሃሌሉያ ዳዊት ይዘምር ወይሰብክ ዕዝራ ዳዊት ይዘምር ወይሰብክ ዕዝራ እንዘይብሉ ሃሌ ሃሌሉያ እንዘይብሉ ሃሌ ሃሌሉያ ሰላምታ ይረሳኹ ሲድራ ልዑል እግዚአብሔር አምላክ ከመይ ይናኻቱ ኣነ ሰላም እግዚአብሔር ስመስገን ይሁን ንስኻትም ብዘለኹም ቦታ ሰላም ትኾኑ ተስፋ ኣለኒ እና ለማዓንቲ ባለ እግዚአብሔር ወይ ከዓ ባለ ወልድና ተባሃለ ዝጽዋዕ ክቡርን ቅዱስን ዝኾነ ናይ እግዚአብሔር አምላክና ክቡር በዓል እዩ ካብዝሐኩም ምሕረት ናይ እግዚአብሔር ኣማላድነት ናይ ቅድስት ድንግል ማርያም ተራዳእነት ናይ ኩሎም ቅዱሳን ምስኩላትና ህዝብ ክርስቲያን ይሁን እግዚአብሔር አምላክና ከንክፋልና ዘይኾነስ ከም ቸርነቱ ስለ ወላዲቱ ስለ ቅዱሳኑ ስለ ሕርያን እግዚአብሔር ልኡኹ ለዓለም ዝመኖ ንኽብል ሰላሙ ይልኣኸልና ኣብ ሃገርና ዘሎ ሃዋህው ናይ ውግእ ወረውግእ ቀንጢጡ የርሕቀና ትንሳኤ ናይ ሃገርና የርእየና ዝሓመሙ ይፈውሰና ዝሞቱ መንግስት ሰማያት የውርሰና ዝተጨነቁላ ሰላም የውፅና ዝጠመው ይዕንግለና እግዚአብሔር አምላክና ምሕረቱ ብዙሕ ይሞ ከም ምሕረቱ ይምሓረና ከም ቸርነቱ ሰላሙ የብዝሕና ኣብ ስደት ዘለና ስደትና ሕፅሩ ሰናያ ሰላም ናይ ቅድስት ሃገርና እና ቦይቲ የብቅዕና እና ክብራት ኣሕዋተይ ኣይነ ብዙሕ ምዝማር ይፈልግን ንበረከቱ ናይ ክዝምር መንፈስ ኣለኒ ደስ ይብለኒ ክዝምር ዝኾነ መንፈሳዊ ነገር ከቕርብ ብጣዕሚ ደስ ይዝብለኒ ኮይኑ ግና ድኽመቴና በዝሐ ብዙሕ ናተደናገርኩ እየ ኩሉ ነገር ብድፍረት ዝሰርሖ ግን እግዚአብሔር አምላክ እስትንፋስ ዘለዎ ኩሉ ንእግዚአብሔር የመስግን ከም ዘለና መዝሙር ዳዊት 156 ዘሎ ልክ ኣነ ካለለ እግዚአብሔር አምላክ ሓንቲ መዓልቲ ልበይ ክኸፍተሎ እዩ ብትክክል ዘማሪት ክኾን የለ ተስፋ ይገብር ከምኡ ስለለ ተስፋ ዝገብር እየ ከዓ ብዘለና ስእልና ተደራዋሽ ኩሉ ዝሙረና ኣይተሓዝለይ ኩለኩም ይፈቱ ኣብ ጸሎትኩም ዘፍኩሩኒ እግዚአብሔር አምላክ ናይ ምዝማር ጸጋ ንኽህበኒ ማለት እዩ ምዝማር በጣም የዝፈቱ ኮይኑ ግና ከም ዝበልኩኩም ድኽመቴና በዝሕና ድኾንኩና ኣበየነና ናይ ለማዓንቲ ወደየ እዚ ይመስል ዝወደቐ ዝተረፈ ባዕሉ እግዚአብሔር አምላክ ስለ ወላዲቱ ክብለ ኣርመለይ ስለ ድፍረቴ ይቅርታ ኣብ ቀጻላይ ቪድዮ ካሊእ እስከ ንራኸብ ናይ ሽዕ ሰባት ይብለና ስብሐት ለእግዚአብሔር አሜን ይቆየን